والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم اغفر لهما كما ربياني صغيرا يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا الله. أي الله أسألك ذاتك القبرية أسألك المكتب أي الله فجر الزمان قرية ذلك يعني قبل الكتاب القرية أي الله فجر قرية من الكتاب بك لبشر حتى يا الله أي الله مدد لمدد الشموس بالنفس والجماعات والجنبور أي الله يا رب العالمين ويا رب نقبل الله وشكرا عاقبنا للتقوى والجدار ومن يتبارك ورسم الله شكرت Allah ya arhamar rahimin আমাদের জনগণ জীবনের গুনাহ যাতে মাফ করে দেন আল্লাহ যেমন তারা সকলের বাসিন্দা হয়ে গেছেন তাদেরকে আপনি মাফ করে দেন আল্লাহ যারা জীবিত আছেন তাদেরকে নেক হায়াত করে দেন আমাদের সবার